شروع کن۔ دروت و دراہبات ء۔ تربت پریس کلب ء منی گہیں صحافی سنگتاں، ما شمئے لک منت واریں کہ اے وڑیں یک سینسیٹیو ایشو ء سرا شما اتکگ ء جم بوتگ ء اور مئے استیں اے پریس کانفرنس ء را کوریج دئیگ ء۔ لہتیں روچ ساری، چیزوکے روچ ساری گشکور ء مالار ء کہ وہدے یک بلوچ زالبولے کہ آ وتا چہ وت ٹیچرے، بلکیں آ علاقہ ء آ سرکاری ٹیچرے نہ، آ علاقہ ء گونڈوانا وتی مدد ء تحت ء وت استیں جم کتا و یک جاگہ یک کڈکیا یا بانیا وانینتا، آنا ایجوکیٹ کتا۔ آ یک سماجی کارکنے بوتا، بانک نجمہ بلوچ، کہ آئی ء را نہ دگہ سرکاری سپورٹے گون بوتا، نہ علاقہ ء مردمانی سپورٹے گون بوتا، بلکہ یک شریں بلوچیں زالے بوتا و آ دگہ گونڈوانا ایجوکیٹ کتا، وانینتا۔ ہمے حوالہ ء یک مردے استیں کہ لیویز ء ملازمے، آئی نام نور بخش ولد عبدالحق، دومی سدیر ولد امام بخش، سیمی ولی ولد یوسف۔ ایشانا، اے سئیناں اے مئے گونڈکیں گوہارا را مختلفیں حیلہ و بہانہاں ہراس کتا اور ایشرا استیں بدکاری کنائینگ ء کوشش ء بلیک میل کتا، بلکہ مجبور کنائینگ ء کوشش کتا و اے گونڈو تنگ اتکا چشن چی گوشتگ کہ من استیں، زانے یک بلوچ زالبولے، آئی کی عزت ء، آئی کی ننگ ء، آ اے وڑیں مردمانی وحشیانی دستا وترا چون دات کت کنتیں۔ گڑا ایشاں چارتا کہ اے مئے گوہاروک نجمہ بلوچ کہ علاقہ مردمان باجی گوشتا، زانے یک ٹیچری بوتا، گڑا اے مئے استیں ٹریپ گوما بوگانے، مئے جال توکا پسگانے یا، نوں گڑا ایشاں چوش کتا کہ ایشاں گوشتا کہ مئے لہتے ساماناں، اے ساماناں کوہی مردمے ء نامے داتا کہ اے کوہی مردم ء پر تو راہ داتگاں۔ ایشی گوشتا من کوہی مردمانی ساماناں چون کنیں؟ منا گوں کوہ ء گوما چے کاریں؟ گوشتگے نہ استیں سرمچاری ساماناں شہ تو برسیں۔ اے سے ملزماں، آ یکے استیں نور بخش ولد عبدالحق ایں، یکے سدیر ولد امام بخش ایں، یکے ولی ولد یوسف ایں۔ گڑا اے جنینا مئے گوہارکا ڈینائی کتا۔ گڑا ہمے ترسا غریبا وتی نمبر ہوں بند کتا۔ بلے ایشرا پدا دگہ آئی کزنے نمبر ء سرا فون کتا و گوشتا کہ اگا تو مطلب، مئے گوما نور بخش ء گوشتا کہ اے بدکاری ء یا اے کارا نہ کنے، گڑا ترا ایف سی ء کیمپ گشکور لوٹگا انت، پرچا کہ تو سرمچارانی واسطہ سامان بروک و سر کنوکے۔ گڑا اے جنین ء بزگا گوشتا کہ من ء گوں سرمچاراں گوں چے کارے، من گوں یک ٹیچری ہوں، من وانینگا ہوں، آ و کوہاں یا من جنینی ہوں، من چون کوہ شت کنی؟ گوشت کہ نا، گڑا ما ترا ایف سی ء دستا دیاں۔ ہمے وڑا آئی کزن ء گوشگ ء مطابق ء کہ مئے حال احوال بوتا، آ گوشی چدو ساری ہوں ہمے مئے گوہاروک ء نجمہ بلوچ ء پتارا ہوں گشکورا ایف سی کیمپ ء ساری ء ہوں لوٹائینگ و بازیں حیلہ و بہاناں تھریٹ کنگ بوتا۔ نوں تربت سول سوسائٹی استیں آواران انتظامیہ ء را، آواران ڈسٹرکٹ پولیس ء را، آواران ضلع انتظامی لیویز ء سربراہ ء را، آواران استیں ڈی سی ء را، ناظم ء را 7 روچ ء الٹیمیٹم داں۔ 7 روچ ء توکا نور بخش ولد عبدالحق، سدیر ولد امام بخش، ولی ولد یوسف، اے سئیں اگاں گرفتار نہ بوتاں، گڑا ما وتی آئندہ لائحہ عمل ء ترند کناں، گڑا گوں بلوچستان سول سوسائٹی ء سنگتانی گوما ننداں و آواران ء احتجاج کناں۔ آ احتجاج ء شکل مئے استیں شٹر ڈاؤن ء کالا بوت کت کناں، آ احتجاج ء شکل مئے استیں کراچی ٹو آواران ء کولواہ ء روڈ بلاکنگ ء شکل ء ہوں بوت کنت۔ البتہ ما 7 روچ الٹیمیٹم دیاں اور مرچی مئے سنگت آدا ایف I R ء ہمے سئیں ملزمانی نام ء درج کنگایاں اور ڈسٹرکٹ انتظامیہ، ڈی سی ء گوما، لیویز ء میجر ء گوما ما سختی ء گوں گوشاں کہ مئے سنگتانی ایف I R ء سئیں ملزمانی خلاف ء بزورے۔ اگاں شما اے سئیں ایف I R نہ کتاں، ایشاں گرفتار نہ کت، گڑا استیں ڈسٹرکٹ آواران ء ما پرامن احتجاج کنگ ء حق ء محفوظ مئے کرا، ما احتجاج کنیں۔ منت واراں۔